نیشنل پارٹی کے تحت بلوچستان کے شہر تربت میں گرینڈ شمولیتی جلسہ عام سے بلوچستان عوامی پارٹی کے سابق صوبائی وزیر لالا رشید دشتی، بی این پی مینگل کے مرکزی رہنما میر حمل بلوچ، میر انور بلیدی، ضلع کونسل کیچ کے رکن میر نیاز کیازئی اور علاقائی سرگرم سیاسی کارکنوں نے نیشنل پارٹی کے قائد اور سابق وزیر اعلیٰ ڈاکٹر عبدالمالک بلوچ کی قیادت پر اعتماد کرتے ہوئے نیشنل پارٹی میں شمولیت کا باقاعدہ اعلان کیا۔ اس موقع پر میر نیاز کیازئی اور لالا رشید دشتی نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ بلوچستان ءِ توکا و اسپیشلی مکران ءِ توکا کسے لوٹی ما سیاست کنی تو سیاست ءِ جاگہ ما سمجھی کہ نیشنل پارٹی ایں۔ پرچہ آئی ءِ لیڈرشپ، آئی ءِ چیز، آئی ءِ ورکر، او آئی ءِ جو ہمیں لیڈرشپ ایں، ہمیں لیول ءِ مردم انگو۔ ادا دگہ نواب نے، ادا دگہ سردار نے، دگہ چیپ نے۔ تو اے سنگتانی گوما ما عمرے ہم گوازینتا، کار کتا گوں۔ تو ما چارتا کہ چرشیا چہ بہتریں کہ مردم پہ شہم و دنیا ءِ سیاست بکن، گڑا اے پارٹی ءَ را ما چوائس و چنتا۔ اچھا سر، نوں نیشنل پارٹی شمولیت چہ پد تئی باب پارٹی حوالہ، یک باب پارٹی لیڈرشپ حوالہ تئی رائے چی؟ بچہ من نگوشی خدا نہ خواستہ باب پارٹی لیڈرشپ خراب بوتا، شر بوتا وتی جاگہ، بلے آ توقع کہ ما داشتگا توقع نہ بوتا، لہذا ما ہمے واسطہ وڈرا کتا، پدا واپس اتکگیں۔ سوشل میڈیا توکا بار بار اے گپ بوگا، یک ویڈیو تئی شنگیں کہ یک پریس کانفرنس دوران تو گوشگا کہ اے حلقہ کہ سیٹ میر محمد علی رند ءِ بوتا، آ میر رؤف رند ہر وقت گوشی تو آئی را سیٹ آ دیے۔ اچھا، آ روشی من و رؤف یکیں پارٹی ءَ بوتگیں۔ او منی گوما کہ یکیں پارٹی ءَ بوتیں، ما ہم گپے کہ جتگ، وتی گپ ءِ سرا اوشتاتگوں۔ وقتے کہ آ شتا پیپل پارٹی ءَ، نہ منا جستے کتا، نہ منا مشورہ کتا، ایون منا حالے نہ داتا، پونے بھی نہ کتگی۔ من دگرانی دپا اشکتا کہ شتگاں۔ وقتے آ واپسی ءَ اتکا، چیزی وقتا بعد منی و آئی ملاقات بوتا، آئی توکا دگہ وتی جندے فیملی ءِ دوستیں مردم مان بوتگاں۔ من گوشتا تو پرچہ منا مشورہ بکتے، ما اتکگو تو نیتکگو تو ادگے گپیا۔ بلے من تو کہ ہمراہ تا، تو منا مشورہ بکتے، من تو یا جاگہ تا، من تئی گما اتکگو تو نیتکگو تو آ الگ گپیا۔ تئی فرض ہے کہ تو منا مشورہ گوشی، آ ما غلطی کتا۔ من گوشتے یہ سیاسی غلطی ہے، یہ وڑے غلطی نہ بی۔ نوں منی راج ادا و تئی راج ادا۔ پرچہ آ دگہ نیمگے شو، من دگہ نیمگے شو۔ من وہ دگہ پارٹی آؤں، من زی ہم دگہ پارٹی بوتوں، آ دگہ پارٹی بوتا۔ وقتے کہ ما یکیں پارٹی بوتے نا، گڑا منی و آئی درمیانا بالکل یہ گپ ممکن بوت کتگا۔ بچار مئے نیشنل پارٹی شمولیت مستریں وجوہات کہ مئے بی ایریا نے ہما کہ کارانی و ترقیاتی کاری چیزے کہ آد گورنمنٹ کہ بیتگاں، آ نہ کتگ و ڈاکٹر صاحب ءِ 2 سال نیم کارکردگی ءَ چہ ما متاثر بیتگیں و آئی ءَ گوں ما ہوار بیتگیں۔ اگاں شمئے پارٹی اگاں اقتدار ءَ ات، اود مند ءِ تمپ ءِ شمئے حلقہ توکا کجام اہمیں کاراں کہ شما آیاں ترجیح دیئے؟ بچار مئے مستریں ترجیحات کہ آ بیتیں آ ڈسٹرکٹ بی، ڈسٹرکٹ ناصر آباد، تمپ، مند ءِ ما اولی آہیں، دومی مئے بارڈر ٹریڈ ءِ، سیمی مئے بارڈر کراسنگ پوائنٹ ءَ کہ آئی ءَ یکی صرف انیک بارڈر کراسنگ پوائنٹ ءِ، ما لوٹیں کہ آئی ءَ زیادہ سے زیادہ دشت ہم پچ بہ بی، مند ہم پچ بہ بی، و یہ ایریانی کراسنگ پوائنٹ پچ بہ بی۔ و دومی شے کہ یک چیزے ہستے کہ ڈاکٹر صاحب ءِ وتی اولی ترجیح ہے، ایجوکیشن بہ بی یا ہیلتھ بہ بی، یہ حوالے ہم کار بہ بنت و انفراسٹرکچر کہ مئے تباہ مند ہے، بس آ ہم مشو شر و گہتر بہ بی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔